السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اليوم ان شاء الله غنديرو تتمة درس فاكتوريزاسيون التعميل. كنا وقفنا في ليكزومبل اف اللي قلنا ان 8 ا ناقص 8 بي دونك تساوي 8 فاكتور دو ا موان بي كوم سا وي. دونك دابا نزيدو ليكزومبل 2. دونك ليكزومبل 2 دونك قلنا h est égal H est égal à 21 x exposant 2 moins 14 x y exposant 2. Donc la question c'est toujours de factoriser. Donc factoriser l'expression suivante. Donc كيفاش دابا ندير نفاكتوريزي انا هاد l'expression اللي عندي هنا. دونك كترماركيو premièrement كو عندي 21 عندي دي نومبر 21 14 وعندي دي لتر x و y وهنا x وهنا y. نمشيو لي غومارك اللي كنلاحظو هنا في هاد الحالة هادي. دونك اول حاجة كنروماركيو بلي لو x كيتريبيتا او بيان دو فوا عندنا هنا وعندنا هنا. مي فهاد لا بارتي x se répète deux fois. Mais la partie x est répétée une seule fois. Mais هنا l'inverse. y est répétée une fois. غير مرة. و y كيتعاود deux fois. دابا شفنا أن x y c'est un facteur commun في هاد لو كا. نمشيو لي نومبر. عندنا 21 وعندنا 14. دابا واش كاين شي علاقة اللي خصنا نعرفو، واش كاين شي علاقة اللي كتجمع لي بين 21 و 14؟ شوف حنا كنعرفو ان 21 واش تا هي 7 فوا 3 و 14 واش تا هي 7 في الزوج. دونك في هاد الحالة كتلاحظوا بلا le nombre 7 qui se répète en deux fois, donc 21 c'est 7 في 3 و 14 هي 7 في الزوج. يعني هاد الاش اللي كانت عندي هنا نقدر نكتبها بهاد لا فاسون que 3 ou bien 7 fois 3 x carré y moins 7 fois 2 x y au carré. دونك الا كتلاحظوا في هاد الحالة هادي كتلاحظوا معايا مزيان هنا عندنا les facteurs communs. Quel le 7, le x, l'y et y. Donc on va factoriser par 7x, y. Comme ça. D'abord نشوفوا les nombres qui sont restés. الأرقام اللي كتبقى. دابا إلا فاكتوريزيت هنا بال7 وبواحد الإكس وبواحد الإيكغيك. لاحظوا معايا مزيان تبقى هنا 3 هنا فاكتوريزيت بواحد الاكس. شحال غتبقى لي باكس هنايا؟ تبقى اكس وحده موان هنا فاكتوريزيت بالسبعة وبالاكس وبواحد الايكغيك تبقى لنا جوج وتبقى ايكغيك. دونك صافي ساليت. هذا سي فاكتوريزاسيون دو اش. تري بيان. دونك نزيدو اكزومبل اخر لحقاش هاد الدرس هذا خص باش التلاميذ يفهموا خصنا لي زيكزومبل بزاف باش تفهم لا ديفيرونس تيب اونتر لي زيكزومبل باش تقدر تخدم التمارين ديالك اليز بلا حتى شي مشاكل. دونك قلنا 3x fois x plus 1 moins 5x plus 1. دونك هذا واحد لو تيب اخر ديال الفاكتوريزاسيون. عندنا جوج ديال الحدود x plus 1. هاد x plus 1 كتعاود هنا وكتعاود هنا. سي تري سامبل. دونك هاد لي نومبر x plus 1 x plus 1 كيتريبيتا غادي نجي نديرو هنايا x plus 1 مي اونتر بارونتيز. دابا الا خديت x plus 1 من هنا واش غادي يبقى لنا؟ الا خديت x plus 1 من هنا غادي يبقى لنا في الحالة هادي غادي يبقى 3x. وإلا خديت x plus 1 من هنا يبقى لنا موان 5.
Ah oui, كملنا factorisation. Un autre exemple, B est égal. دي ناقص 7 fois 2x plus 3. ناقص 4x fois 2x plus 3. Comme ça. دونك نفس الملاحظة كتلاحظوا بلي عندي جوج إكس زائد 3 هنا وجوج إكس زائد 3 هنا. كي غندير نحاول نفاكتوريزي ب 2x plus 3. يبقى لي هنايا موان 7 وهنا موان 4 إكس. اي جي فيني. نمشيو إكزومبل آخر. دابا عندي واحد ليكزومبل A B C. Par exemple 3x moins 4 fois 5x plus 4 plus 3x moins 4 fois x moins 2. Donc في هذا l'exemple هذا كتلاحظوا بلي عندنا 3x moins 4 في هذا لو كا وعندنا 3x moins 4 في هذا لو كا اخر. كي غنديروا في هذه الحاله هذه نحاول نفاكتوريزي ب 3x moins 4 كومسا. يبقى لنا هنا دونك بقى لنا 5x plus 4 entre parenthèses plus x moins 2. دابا هاد السطر من هنا لهنا درنا لا فاكتوريزاسيون دونك كملنا التعميل. مي او مات ماشي غير نفاكتوريزي وصافي ساليت، لا، نشوف واش كاين شي سامبليفيكاسيون، واش كاين شي تبسيط. دونك كتلاحظوا في هاد الحاله هادي عندنا في هاد الحاله هادي اللي كتلاحظوا لي هنا كاين 5x plus 4 plus x moins 2 3x moins 4. مي كتلاحظوا في هاد لي كال اللي هنايا عندنا 5x وعندنا x وهنايا عندنا 4 وهنا موان 2. دونك في هاد الحاله جو بو كالكولي لو 5x avec le x et le 4 avec le moins 2. دونك اللي شفنا في الدرس ديال l'expression littérale, c'est-à-dire 5x plus x est égal à 6x et 4 moins 2 est égal à plus 2. Et enfin, la simplification est finie. Donc, maintenant, on a la factorisation, mais maintenant, on a la simplification. Donc, on a le تبسيط ديال التعبير اللي كان عندنا. نشوف دابا factorisation ديال واحد لو تيب اخر اللي en utilisant les identités remarquables. Donc on va utiliser les identités remarquables pour faire factorisation. On va faire factorisation. حنا كنعرفوا ان a plus b à la puissance 2. Donc on a déjà donné la démonstration de a plus b puissance 2 في le cours ديال développement كيساوي لنا a au carré plus 2 fois a fois b plus b au carré et a moins b au carré c'est a au carré moins 2 fois a fois b plus b au carré et a moins b fois a plus b est égal à a au carré moins b au carré. Donc اللي كنا قلنا ان باش نمشي لهاد لي ديتاب ليتاب درنا هنايا ديفلوبمون. مي مين كنولي من هنا لهنا كنديرو فاكتوريزاسيون تعميل. ندير واحد ليكزامبل ديساي باش تفهموا هاد الكلام اللي راني كنقولو. دونك نبداو بواحد ليكزامبل سامبل. On a b ou bien a est égal à x au carré plus 8x plus 16. D'abord, la question factorisée en utilisant les identités remarquables. Donc, on a x, l'exposant 2 plus et plus. كتلاحظوا هاد 8 واش هي 8 هي 2 في 4 فوا x واش هي 16 هي 4 لا بويسونس 2. دونك كتلاحظوا بلا في هاد الحاله عندي بحال a au carré a b وهنا عندي b au carré.
دابا إلا كان عندي A au carré plus 2AB plus B au carré شحال كتساوي لنا هادي c'est X plus 4 le tout à la puissance 2. C'est simple. نفس l'exemple نحاول نابليكي à B. Donc si on a X au carré moins 8X plus. Fait le cas, l'exemple X puissance 2 moins 2 fois 4 fois X plus 4 au carré. Mais que la différence, fait le cas, on a le moins. Donc c'est très très simple. D'après la règle qu'on a déjà fait, on a A moins B au carré, c'est A au carré moins 2AB plus B au carré. Donc fait le cas, on va faire comme ça. X moins 4, le tout à la puissance 2. C'est une factorisation simple. Donc un autre exemple, donc si on a x au carré moins 9, qu'est-ce qu'on va faire pour factoriser? Vous remarquez que x au carré, c'est une puissance carrée, donc x au carré. Mais le 9, c'est la 3 à la puissance 2. Donc 3 à la puissance 2, c'est 9. Donc qu'est-ce qu'on va faire? Donc on a a au carré et b au carré est égal à x moins 3, facteur de x plus 3, d'après la règle de l'identité remarquable. Donc, وبذلك نكونوا سالينا درس ديال التعميل. إلى الحصة المقبلة إن شاء الله غادي نديروا المعادلات لي زيكواسيون. أول درس استعمال المعادلات. وشكرا وإلى اللقاء.